anuguna kulamadan aan waday waxaan ka xishooday intaan keligay meel cararo aan danteeda u foofaan ka xishooday laakiin waxaan door biday danta deegaanka iyo dadka dantiina ilaahay idinkii lix urur siyaasadeed baynu la tartannay waxaa loo halgamay in xisbi la gaadho ilaahay fadligii halkan intaan ku fadhinaa iyo intaan naga maqanba waxaan ku guulaysanay in xisbi laynla soo baxno talada siyaasadda aan ku urayno hawl yar maahayn tartan adag buu ahaa inaad xisbi gaadhaa wax yar maaha ciyaaryaarna maaha marka aan nafteeda u showray marka arkay sida loo kala socdo mar arkaa arkay sida loo kala ordayo baan go'aansaday inaan talada idinkadi kula soo noqdo mina hormaxaynayeenna runna waa idii sheegayahay halkii aan umbadda iyo dadkaa dan aan u arko anoo taladiina iyo arrinkiina weeraanaya ee haddii ilaahay insha allah hurmad ku noqon doono haddii alla bal idinka idiin dhow idiin dhiibayey weli may jirtaa siyaas madax dhaqameed haldoor intu saasoo kale idii ku yeedha maxan yeelna xuduudii kulamadaasi marka dhammaadaanna si ofashila ayaan u dhawaaqi doonaa cidda aan wax la yeelan doono anoo markaa taladiinii iyo aaraadiinii urursaday oo ku biiskaraysana haddii ala dhahashaa waxaanan ku qasbanay halkaad jeceshihiin inaan yeelo xildhibaan cabdinaasir yuusuf cismaan qodax oo ka mid a mudanayaasha golaha wakiilada somalilan ayaa kulankiisii afraad ee wadatashiga arrimaha siyaasadda habeennimadii xalay toolay waxa uu magaalada hargeysa kula qaatay haweenweynaha bariga bartamaha iyo koonfurta magaalada hargeysa xildhibaanka ayaa xugwaran buuxa ka siiyey haweenweynahani uu la kulmay xaaladda guud ee dalka isagoona geesta kala sheegay inuu sii wadi doono kulamadani wadatashi ee uu la yeelanayo qaybaha kala duwan ee bulshadii soo dooratay marka horta ilaahay baa mahadle subxaana wa tacaala ilaaha nabadqab iyo caafimaad qab isoon keenay baan ugu mahadcelinaynaa waxaa kaloon u mahadcelinaynaa haldoorkiina haweenka ah ee caawa halkan fadhiya runtii wakhtigiina qaaliga ah noo soo huray ayaan aad iyo aad ugu mahadcelinayn waxaanan runtii aanan ilaabahayn doorkiina howlkarnimo xoogaalnimo iyo shaqada ahaysaan ee hawsha guriga aad haysaan iyo kaalintaad ku jirtaan anoo og inaa haddana wakhti ayn caawada qaadanno aad iyo aad ugu mahadsantid ummaddan iyo dadkan deegaanka halkan fadhiyaana halkan waxay ku soo gaadhay waa tashi iyo midnimo ku soo gaadhay tafaraaruq iyo khilaaf iyo nin walba inuu dantiisa eegto u foofo wadajir lagu gaadhi maayo anigu xildhibaan aad doorateen baan saddex sanna iyo weliba dheeraadba hadda aan xilka haya dabcan arda aan ka imaado oo dadku waa kala ardaayo laakiin mas-uuliyadda guud ee qaranka marka laga yimaado deegaanka aan dhammaantiin caawa u fadhidaan si isku mida ayaan ugu adeegaa uma kala abtiriyo uma kala eego uma kala eego waana waajib saaran caawana halkan ardaa kale ma fadhiyo deegaanka oo dhan baa fadhiya waxaan saa u culaysanaynaa talada inoo taalaa tale arrin weyn ah oo ardaa ka weyn mustaqbalkeena iyo aayaheena tobanka sano soo socota iyo labaatanka soo sano soo socota ayaa ina hor yaala waxaad tihiin markaa maalinta codaynta idinka iyo dhalinyarta unbaa kiyuga gasha mustaqbalkii masiirkana aayaha ummaddan idinka ayaa goyn doona haddii ilaahay naftan u samayshaa waxay halkaa ummaddan ku soo gaadhayna waa taas aniguna kulamadan aan waday waxaan ka xishooday intaan keligay meel cararo aan danteeda u foofaan ka xishooday laakiin waxaan door biday danta deegaanka iyo dadka dantiina ilaahay idinkii labadii kun iyo kowdii laga soo bilaabay deegaanka halkan iyo dadkiinin aan ku fadhinaa
وحكاد عدالك مركي إنه قادنا هنانك ديمقراسيشن سيستمك هنانك أدبحينتا يدور الشوين كمركي إنه قادنا وحين لهين حس بيقعد بين لهين مركي حق غدر لك هذا وإنت لدينا السياسي يكون أرسانيت وأصدح إلا واتن سنوات كور بيكسر بلعمة تركز هذا بقى لابد يكون يكودي لابد يكون يلابدي وحين لا ترتني ما دام تردع سياسي جن عواف هالكفر إن أيكور سنة حس بوعد لحقر سياسي ما لا ترتني أكلها كلمية يأذب يصهن يهرمود إلى هنا حارس عمر اعتقل هو جامشري أسد أو سلمان قال هو جامشري يصهن أو دكتور جبوس هو جامري لح أرس يا صديق بين لتر تنك وحلو هالجيم إني حس بالجارد إلى فلقي هل كان أنت كفر إن رأيت إن جم غنبا وحن هو يقولي سن إني حس بالله إن الصباح ثلاثة سياسة عن كورة هول يرمهن ترتن أذكبوها يا حس بجادة وحير ماه يا رجال نماه دور شدي مدحتوه إذا كقيب قال لي نسيب دره وينو جادو وين كرسي لابد يكون سدحتي دعري دور شدي بارلا مكانه وين أترتني حمرين الكوس كلا صباحني دور شدي مدحتوه إذا لابد يكون طبعا كينا وين أترتني ثان مينين جاري كرسي نسيب دره طبعاً كاسنا ضد إهوري. أي السياسة ده هل كاسة أم بقعدنا؟ تبقى أوره دي لوفر. مركي ده بار لابد يكون لبيت تمكينا. تدبا أور سياسة ده. بين روتي أي التاجر نحس بيقول عدو مر لباس أحد السياسة جاهد. وكسرنا قط شر شرتي كسرنا قط. وح أوره دي لوفر ينوح كلام هاي. وح هاي. إن يدتك أوردر كقيم قاتل حسب نبذ لجارو أيها هل كاسين يحسين يدتك قارجي يحسين من أقول نسيبونا أقول هو قارني طبعا كي صنادوت بيردم بعد ما عادي لبيل لباتن صنع أيها هذا حسب جالس هذا كتير دورشون يكين الصوص على ولا ما دورش من وقت أوردر أو طبعا كصنع الصوص على حسابتي ولا دوراني من نواترت المدحتني بقى، عشان السنة أوصل سعته، طل كان إدي هاجل هيد بلدورني. رن وين يشجعي؟ هل كي أنا أبدا يدك هادن أن أوركم؟ أنا وتردين يي أركينا ويراني، أهدي إلى هاي إن شاء الله هرمتكن قندونا. دي الله. واحد شفت، وينقص فول. هدينا أنت الحمان تحك بدلين. هنا يصاب بحدانته صدح أور أما صدح حسبي أو ده بس كده يعني إيه قدومي يا الكيه بصاب بحدانته هدينا تلحمان ده حكي بدل ما أنت ثلاثة نوع بانة أذكره ويدي يا مالا أذكره ويدي إتو قان قان ده ترى وين تين إنت دلمت كه ساعه دار هلكون قري ساعه أنا حبنا بالكاه مستقبل كي أنا أور وري ماي تلاقيت وديعة كي تلحمان تصوص عطان كسي وري محل رفينتو هيك سوي أي كويلة على جاي أودت هدان صاح هذا القرار مستقبل كي نمحينا قنصة عنف واركي عين ما هتكون حسودية بل إذا كان ديدا وإذين ديبي ولي ما يشرتا سياس مدح دقمت هل دور أنت ساسو كل إذا كوي أنا محني يا لحدي دي تمر كم إسكدر يرنا وين حسودين الصوبة ثلاث عشرين دوني لا إنا عاون قصة بحدها تبع وحين يجري له ألو تدبك كلن أهور أيين يرنا كلنا كي كوبا أقويها كلا يرانا كلنا كلا ولا نس مدح دقمات كي سلادين تلاقي كيسون ليان مذول بواحد نقول إن مين تيسكا يتلاذا
يا عرالة وحكا صبحين أرورين قربة شوكتين لكلان كلان كنوا كلان كي أفراد لابا كلان وضن بأي حيجة الديالة داخل من هو السياسيين من هو إن شاء الله وقنا عسطلة يديقان كيسو جيدة تذكر كلما أسمرك دمعلانا سيوفش لا أيان أود دواد دونا أنت أن وحلي لن دونا أنا أمرك تلديني أراديني ورصبي وكبيس كريس سنة دار الشعر وحنا كو قسمنا هلك تعيشين يعني يلا دل كينن صدق حسد كاس نظر وحنا هالجميني إن نهلا اعتراف عالمي ونجد كقير نغنو صدق يصدق كاس نضوضة دنيا دل الآن إنه إيمان مشرت أن بده بالماسية واحد إذا هذا أين النجارين أين الحيل لا يلا مد ولب واحد إنه جحري وأنه أقون سجاء إن دنيا إن مر والمر ولب أمرنا إلى إنه جحري وهاي هاي دل كم إذا أفريقيا أن بيت شاركتي هاي اللي اعترفت أنا ما كلامات بنقولينه أما بس سومالي ذي يروح كده حيسي، سو هالشيء ذي كم راح بنانا وكلام كاسة أنا وانا أنا تقول يرينا، صدق هاي صدق كاسة نظام، وأمريكا كوبات، أي دولة إثيوبيا نشارك النهاية، أي قصة دواغضو إن السومالان اعتراف دون تحت دارينا، اعتراف كاس وحوين بينا جنوس سيدا. كل جدنا ما هاد ولد ذكر إنه وكل يهين دونان هدي على الشارع وده بس الله ما كانوا حكوا الله في ولد عين لحين هبين كعوام عين وكله وياه يمشيتو وقت ألاقيه عين دور الشو إنه نقصو بين خسارة فائدة ولا هو كده أنا كرتا لكن واحد يشيء يا إنه فائدة تذكر يدلك بقول لي هدي على الأهل عين السو ده دوينه مرك أبو بكر كاسلي إنه هيك كلو وحنا نكون بشارين إن ذلك الأوبلنا أي دوس علانه يتوب يمكن يعاني لغة دنيا دي لا نفط مصر الشعب يعني الثقل بفرد يوناقنا إلى سدوين ما حد فعلنا وشفته وحنا وشرا مد قالنا وشرا مد معاملنا وشرا مد أي الدنيا كل ما عاملنا وشفته مد أي نهرتي كل فوفنا أو أي ندنا هنا كل قبسنا وشفته مد أي الشغل أنت كيف إحنا وشفته من أن دقاله هنا ورسان كفرين أو دور لا تبغي دور لا تكملي إنه يقول مع عشرين قلنا كجفته معامل استحقل بالشاء كجفته من أني با كجلا إنت هاس أو شيء أو إسكاش أو إنه فعلا بيلان دون هدي له نفط مش بالشاء مركها واحد سوى شيء لله بارك الله ورك وقت يسي ماذا إنه بدي يعني هان يدل أهان ما دام يدد حدود لله نهاية إثيوبيا ودد كينها كين بركينها كين دقيه برنا إثيوبيا دقيه إنه قلبنا سكسو دوين هدي له نفط مش بالشاء حالد ألي إلهي فلقي صدق حسنا كاسة نضوح إن كنا ولعيني هي بلاد أمليجا الدمانت يا كقيم قالان إنسان قف كما أنت شاف كنا كسر بيرة أي إلجوني ويا لان إنسان بين هالك كسر قال لا سعانو تدير كم إذا هاي دجال كاسة تروح مقنع إن شاء الله نبض بين كل ما عندنا وأنا دت كيني وأنا أهل كيني وأنا أبا هني يبون أبا هيه تحسنا واحد ميلون تحسنا واحد مريا نبض بقصو نقدونا هدي على الإعلام كلامنا ما رمايا تحسنا الكاسين مريسا هدي على إيه اللي هو حقد حسن ومحمد أحمد عبد الله محمد حذيفي تلفزيون كقرن كجمهورية الصومال الآن هرقي ساء